فرمايا. حضرت بي بي عائشه سوچين ٿيون، الله جي حبيب کان ڇا گهران؟ ڪجهه به نه ٿي گهري. حضرت ام المومنين بي بي عائشه صديقه رضي الله تعالٰي عنها پنهنجي والد گرامي سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه وٽ تشريف وٺي وڃن ٿيون، بابا سائين اڄ محمد ڪريم جي رحمت جو درياء جوش ۾ اچي ويو آ، ٻڌاء ته ڇا گهران؟ قربان ان ابوبڪر جي لفظن جي متان سيدنا ابوبڪر صديق ٿو فرمائي، او عائشه تون حبيبن ڪريمن جي خدمت ۾ عرض ڪر، يا رسول الله صلي الله عليه وسلم نه ڪو مون کي دنيا جي حاجت، نه ڪو مون کي آخرت جي حاجت، اي منهنجا حبيب! جيڪڏهن مون کي عطا ڪرڻ چاهين ٿو، جڏهن توکي الله رب العالمين عرشن جو سير ڪرايو، ان عرشن جي مٿان منهنجي رب ڪريم توسان راز ۽ نياز جون ڳالهيون ڪيون، انهن ڳالهين منجهان هڪڙي ڳالهه مون عائشه کي ٻڌاء. جڏهن ابوبڪر جي صلاح ۽ مشوري سان ام المومنين بي بي عائشه صديقه رضي الله تعالٰي عنها حبيبن ڪريمن جي خدمت اقدس ۾ اها درخواست جو کڻي آيون، منهنجا حبيب ٿا فرمائن، او عائشه! مان محمد سمجهان ٿو اهو عقل آهي ته منهنجي ابوبڪر صديق جو آهي. غيب دان نبي. خدا جي ذات جو قسم روايت پاڪ جي اندر اچي ٿو هڪڙي جنگ جي اندر الله جي حبيب اعلان فرمايو ڪعب جي نالي ڪعب کي جٿي ڏسو ڪعب جي لاء معافي ناهي ڪعب کي ختم ڪرڻو آ. هڪڙي ڏهاڙي ڪعب پنهنجي چهري کي ڍڪي فجر نماز جو ٽائيم آ جيئن جو آيو حبيب الڪريم جي خدمت ۾ اچي ڪري عرض ٿو ڪري يا رسول الله جيڪڏهن ڪعب کي وٺي اچان ته ڪعب جي لا ڪهڙو حڪم آ؟ قربان وڃان ان آمنه جي لال جي مٿان. حبيب ڪريم ٿا فرمائن، ڪعب اچي ويو آ، مون محمد ان کي معاف فرمائي ڇڏيو آهي. غيب دان نبي هو ته ڍڪي پنهنجي جسم کي آيو، اچي ڪري چئي ٿو ڏسان الا ويني ڪي مون کي محبوب سڃاڻيندا ڪونه، يا رسول الله ڪعب جي لا ڪهڙو حڪم آ جيڪڏهن ان کي وٺي اچان؟ الله جي حبيب فرمايو، ڪعب اچي ويو آ، مون محمد ان کي معاف فرمائي ڇڏيو آ. غيب دان نبي، او عائشه! هي جيڪڏهن عقل آ ته منهنجي ابوبڪر صديق جو آ، پر هاڻي جيڪڏهن تون پڇين ٿي ته ٻڌ مان محمد ٻڌايان ٿو.